ہاں جی، السلام علیکم۔ امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو، میں بھی ٹھیک ہاں۔ میں ہاں سبحان جٹ، ماڑے چینل نا ناں ہے جی سبحان جٹ آفیشل۔ ساریاں تو پہلے ماڑے چینل کی سبسکرائب تے لائک تے شیئر تے کمنٹس لازمی کری چھوڑے۔ فیر شروع کرنے آں جی اپنی انٹرسٹنگ ویڈیو۔ جی جناب، کچھ دیر پہلے دھپ چڑھی سی، ول ساری گرمی ہوئی وی سی۔ تے تکو جی ہن جھاڑ چڑھی گئے۔ تے بادل اپر چھائے ہوئے تھوڑے تھوڑے۔ تے ہن لگنا فیر دھپ آئی رہی ہے۔ تے بڑا سوہنا موسم ہوئی گیا۔ تے بس اے دھپ نہ اچھے تے بارش لہی جائے، دعا ہے بارش لہی جائے۔ تے اک پاسے تساں تکی رہے سو، میں ککڑ کھولی چھوڑے تے پھرنے لگے ہن۔ تے کوئی ماشاءاللہ کتنے سوہنے مارے مرغے، مرغے ادھے او ادھر ڈکے ہن تے ادھے ادھر ہن۔ میں چلو اے پھری کرن تے خوش رہن۔ تکو جی جناب، دھپ چڑھی گئی ہے فیر، فیر اک واری دھپ چڑھی گئی ہے تے مسے باہر آیا تے دھپ چڑھی گئی ہے۔ جی جناب، اس ویلے تکی رہے سو، اساں جلے آں جی اج پار۔ تے اساں ہن جاساں تے اساں کول ہمارے برادر اسماعیل بھی موجود ہیں۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہاں، تساں کیا حال ہے؟ میں ٹھیک ہاں۔ اج سکول کونا گئے؟ چھٹیاں ہوئی گئیاں نا۔ اللہ مبارک ہو۔ سبق لکھیا تساں؟ ہاں۔ کتنا؟ شروع کیتا ہے اج۔ اللہ شروع کیتا ہے۔ کدوں ختم ہوئی جاسی؟ کوئی ہوئی جاسی 5-6 دناں تک۔ ٹھیک ہے۔ اج دیہاڑی ستے سو یا کونا؟ کونی۔ اللہ، می کونی پتا، میں پلے اندر ساں۔ تے باہر تھوڑی دیر ککڑ کھولی رکھے تے ہن فیر میں آئی گیا، ککڑ ڈکی رہیا۔ تے میں انشاءاللہ کوشش کریا کرساں انٹرسٹنگ ویڈیو بنایا کراں، تے جس نے تساں تکنے مزہ بھی آئی جائے ویڈیو۔ تے کیا آخنا چاہنے ہو تساں ماڑے چینل کی؟ سبسکرائب تے لائک کرو، شیئر بھی ضرور کرو۔ ہاں، شیئر تے کمنٹس لازمی کرو تے سبسکرائب بھی لازمی کرو۔ چلو جی، ہن جلنے آں تے فیر تساں اگے اگے کچھ نہ کچھ دسی جلنے آں۔ جی جناب، اے تکو جی، اساں ہن بھٹھے کول پہنچی گئے آں۔ تے پار سامنے پٹھان نے، ادھر انہاں جھونپڑیاں نے، تے ماشاء بڑا سوہنا لیلا بھی رکھیا۔ او جی، بادل اپر چھائے ون، تے اج گرمی ہوئی رہی ہے، تے ہوا نال نال جھلنی لگی ہوئی ہے۔ اے دیکھو جی، اے ادھر اٹاں بنانے نے، تے اگے فیر فروخت کرنے نے اٹاں ساریاں۔ اے دیکھو جی، ادھر روڈ نی حالت، ادھر بہوں گندگی ہوئی ہوئی ہے، مٹی مٹی پھیلی ہوئی ہے ہر جگہ۔ تے جیڑا کوئی موٹر سائیکل جانا، بہوں زیادہ دھوڑ اٹھی اچھنی ہے بندیاں پر۔ تے پار سامنے تکو جی، ادھر گھر بنی رہیا کسے نا، تے مستری لگے ہوئے۔ جی ناظرین، اس ویلے تکو جی، اساں بسے نے ادھر اڈے کول پہنچی گئے آں۔ ادھر گڈیاں بھی کھڑیاں تے ویگناں بھی جانیاں نے، کچھ سویلے ٹائم جانیاں نے تے کچھ دیہاڑی ٹائم جانیاں۔ اے تکو اپر کچھ لکھیا نا، یالہ، راولپنڈی، پیر دہائی، گوجرانوالہ، میرپور، منڈی بہاؤالدین، جھمب۔ ادھر اے گڈیاں ساریاں جانیاں نے۔ منڈی بہاؤالدین تے جھمب تے میرپور تے گوجرانوالہ۔ اے تکو اے ساریاں گڈیاں جانیاں نے تے روڈ اپر جانیاں نے۔ ادھر انہاں علیحدہ اک اڈا بنتے ہیں تے باری باری ساریاں گڈیاں جانیاں نے، اک جاسی تے فیر اس نے پچھے پچھے۔ جسے اک دیہاڑے تساں دسیا سی رشکے نا اڈا سی، تے او بھی باری باری جانے سن سارے رشکے۔ تے ساری ویگناں نا اڈا ہے۔ تے کچھ بندیاں گڈیاں رکھیاں، شاید بکنگ آلیاں، تے یا فیر ویسے انہاں رکھیاں گڈیاں جیڑیاں نا۔ اساں اس اڈے تے ویسے کونا اچھنے رہے، چلو تساں شو کرائی چھوڑنے اج اے اڈا۔ تے اج او جیڑیاں گڈیاں نا او لگیاں ہوئیاں۔ کچھ ادھر چھاں واسطے اک درخت بھی لگیا، بڑا نائس درخت ہے۔ تے پار سامنے تساں تکی رہے سو جی، او ماڑا سکول ہے۔ تے اے نال نال تساں تکی کنو اپر انہاں لائٹنگ بھی لائی ہوئی ہے۔ جیڑے راتی گڈیاں کھلانے تے فیر لائٹ آن ہوئی جانی ہے۔ لائٹ آن کرنے تے فیر گڈیاں کھلانے نے۔ اسے فیر نہیں تے نیرا پئی جانا، لائٹ نہ لان تے کچھ دسے نہ، گڈیاں کسے لوگ چان۔ اے تکو جی، بڑا سوہنا اڈا انہاں بنایا ہے ادھر انہاں۔ جی جناب، میں تساں دسی چھوڑیا، ادھر پار کالونی سائیڈ ادھر اک اڈا ہے، فیصل سکول نے پار سامنے ادھر اڈا ہے گڈیاں نا، بساں نا۔ تے بساں ابو می لگنا گھٹ، شاید ادھر بساں نہیں اچھنیاں، ادھر زیادہ تر ویگناں اچھنیاں نے تے گڈیاں جیاں بکنگ والیاں ہونیاں نے، او ادھر اچھنیاں نے، ادھر کلیال سائیڈ۔ او جی، البلال ہوٹل نا جیڑی تساں منڈی دسی سی، اج ادھر نویں بہرے آئے۔ چلو تساں شو کرائی کناں تے ریٹ پچھاں کتنے نا بہرا۔ اے دیکھو پار سامنے تساں شو ہو رہے ہوسن سارے۔ جی، تکی رہے سو اساں ادھر البلال ہوٹل نے نال جیڑی منڈی ہے، اساں ادھر آئی گئے ہاں۔ تے تکو جی، میں لپڑیا جی بہرا، بڑا سوہنا بہرا ہے۔ تے مبین بھی اساں کول موجود ہیں۔ تے السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے ادھر آئے ہوئے ہو اج؟ تے تساں بہرے آندن؟ لایا اج تساں منڈی لائی ہوئی ہے۔ ٹھیک، کدوں لائی سی تساں؟ مہینہ ہوئی گیا۔ مہینہ کدھر ہویا ہے؟ پورا مہینہ ہوئی گیا نا۔ نہ، تساں پہلے آنے سو ماڑے ابو نے فرنڈ نی منڈی لگی ہے۔ ہاں، ہن آئی گیا نا۔ اللہ۔ اسے ویلے سن۔ اللہ، ٹھیک ہے، اسے ویلے آندے سن۔ ماشاءاللہ، بڑا سوہنا بہرا ہے۔ کتنی قیمت ہے اس نی؟ 1 لاکھ 80 ہزار۔ اللہ، 1 لاکھ 80 ہزار۔ مارنا ہے کونی؟ نہ، یہ کون مارنا؟ اللہ۔ اور بھی ہے نہیں۔ اے تکو جی بہرا بڑا سوہنا ہے۔ لپڑیا ہے دس لے۔ ماشاءاللہ، بڑا سوہنا بہرا۔ کتنا نا سی؟ 1 لاکھ 80 ہزار۔ ہاں، 1 لاکھ 80 ہزار نا۔ ٹھیک ہے نا، سستا کھا ریٹ ہے اس میں۔ اور سستا نہیں ہونا چاہیے نا۔ نہ، جے جائز کران، نہیں تو پھر بکن نہیں لگا۔ جی، اے 1 لاکھ 80 ہزار نا۔ تے اے جنہاں ادھر بہرے لوکاں رکھے ہوئے نے بندیاں، کسائیاں رکھے ہوئے نے، او آنے نے اگر تساں آسو تے جائز ریٹ لائی چھوڑساں۔ تے بس تساں اچھو، تے ریکویسٹ کرنے نے، تساں اچھو، بہرے اساں کول گھنی جاؤ۔ تے جنہاں قربانی دینی ہے، جیڑا کوئی ادھر برٹش آیا چکسواری چ، او ادھروں گھنی جائے بہرا۔ تے جیڑا کوئی قربانی دینا ہے۔ او ہاں، مارنے، مارنے، مارنے۔ پاپا ادھر اس۔ اے مبین آ بہرا لپڑی کندا۔ مبین ڈر کوئی لگا؟ ہاں جی۔ ماشاءاللہ، اس نے ول گوشت ہے نا، ول بڑا۔ اے سنگ کیاں کٹے ہوئے نے اس نے؟ سنگ کٹے ہوئے نہیں، اے نسل ہے، کوڑا نسل۔ الا کوڑا نسل ہے۔ کدروں آنے ہو بہرے سارے؟ اے انج تلا گنگ تو کشوا منڈی تو لوڈ تو۔ اللہ ٹھیک ہے۔ ہاں، تکو جی ادھر روڈ نی حالت بہت زیادہ خراب ہے تے ادھر چکسواری تو کنے تک ڈھانگری تک روڈ بناسن تے روڈ ساری پٹی ہوئی، ایک بار پہلے بھی بنائی سی۔ انہاں کو تساں شو کرانا ہے ادھر روڈ نی کیا حالت ہوئی ہوئی ہے۔ تساں اے تکو ساری پٹی ہوئی ہے، کوئی حالت نہیں۔ جیڑا کوئی موٹر سائیکل نال جانا ہے، مشکل ہے تے ادھروں جمپ لگے۔ جی جناب، تساں تکی رہے سو، میں کالج گراؤنڈ وچ آئی گیا۔ تے ادھر مڑیاں نا کالج ہے۔ تے ادھر میں اس ویلے اساں کول موجود ہیں اساں نے ابو اور۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ بس ٹھیک ٹھاک۔ کیا کری رہے سو؟ بس اے پھرنے تھرنے کالج سیر سے کری۔ اللہ۔ اے ڈنڈا کیاں لپڑیا؟ اے مڑے شمڑے شیطانیاں کرنا۔ ٹھیک ہے۔ انہیں پھر مارنے ہو؟ ہاں۔ تے کتنی دیر ڈفٹی دینے ہو؟ بس شامی 1 بجے تک تے صبح 8 بجے۔ اللہ، چلو ٹھیک ہے۔ انہاں دیہاڑیاں چ کیا کری رہے ہو؟ انہاں دیہاڑیاں چ کیا کری رہے ہو؟ بس پیپر شیپر مڑے نے شروع ہوئے۔ ٹھیک ہے۔ مسے گئے۔ ہاں، مسے گئے۔ جی۔ ہاں۔ سارے سیکنڈ ٹائم ہونے نے، پہلے ٹائم ہونے نے؟ پہلے ٹائم ہی ہویا تے سیکنڈ ٹائم ہی ہویا۔ ٹھیک ہے، پیپر ختم ہوئی گئے نے بچیاں نے یا ہونے نا اجے وی؟ ابھی ہونے نے۔ سارے اللہ۔ ہونے۔ ٹھیک، ٹھیک۔ ول سوہنا تو ادھر باغ لگے ہے نا، تساں نا باغ بڑا سوہنا ہے۔ تے تساں وی دینے ہو پانی باغے چ یا کونا؟ دینا نہ کٹے۔ ٹھیک ہے۔ مولوی زیادہ دینا۔ اللہ، میں آخیا چلو۔ میں نہیں دس جی۔ اللہ، میں آخیا چلو تساں کو ملی اچھاں۔ تے میں بازار گیا ساں۔ تے ادھر روڈ شوڈ سالی ہے۔ اللہ۔ تے بچے تنگ کرنے کونی؟ بس کہانی شانی کرنے گراؤنڈ ہے جی۔ اے تے باغا چ چنے شتونیاں کرنے۔ جی۔ چلو، تساں کیا آخنا چاہنے ہو بچیاں نے بارے، بھائی بچے نہ تنگ کرن؟ بچے نہ کچھ تنگ کرن، ادھر لدے کھیڈن۔ ٹھیک ہے۔ تے شیطانیاں کرنے کالجاں۔ ٹھیک ہے، اے ماڑی اک ریکویسٹ ہے، جیڑا کوئی جنہاں نے بچے ادھر اچھنن کھیڈن واسطے پٹھاناں نے، جس مرضی نے اچھنن، انہاں ماڑی اے ریکویسٹ ہے، جیڑا کوئی کالج گراؤنڈ وچ کھیڈنا ہے، والی بال کھیڈنا، جو مرضی، مٹھا کھیڈن، کسے علیحدہ جگہ پر کھیڈن، ادھر پھر اندر فٹ بال اچھنا، تے کچھ ہوئی گیا تے پھر ماڑے ابو نے ذمہ لگسی سارا کچھ، تے پھر اس سے کم خراب ہوئی جانا، تے پلیز اس طرح نہ کرن۔ پھر ابو تھکی جانے چائی چائی، تے ابو کسے چان، ہن او ادھروں کتا کرنے اتنے زیادہ تنگ کرنے نا ابو، اے نہ تنگ کرنے نا۔ ہاں، یہ ریکویسٹ ہے، بس ہے او کھیڈن، آرامے نال کھیڈن، پر اے اندر جی نہ اچھنا، انہیں علیحدہ ایک جگہ دتے ہیں، بس ٹھیک ہے، ادھر تک کھیڈن، ادھر تک محدود رہن۔ تے اے تکو جی CCTV لگی ہے ادھر، تے پہلے کونی لگے ہونا سی، ہن اے CCTV کیاں لایا؟ او کیاں کیمرہ کیاں لایا؟ ادھر۔ ادھر لگے ہے نا کیمرہ؟ ہاں، یہ اندر لایا، فلم شلم سارا یہ راہ شد کریں۔ ٹھیک ہے۔ اے کیمرے لائے۔ اللہ۔ جیڑا کوئی اس طرح پودا شودا تروڑسی، ہاں، اس کی سزا۔ چور شور شڑ کوئی۔ ٹھیک ہے۔ او جیڑا نا راتی۔ ٹھیک ہے۔ تے انہاں تو علاوہ نہ ہور کوئی بندہ اچھا راتی۔ ٹھیک ہے۔ چوری کرنے تے پھر او کیمرے چاہیے۔ ہاں۔ راتی تساں جانے ہونے ہو گھروں، تے تساں ڈر کونی لگنا ہونا؟ نہ، آئی جانا واپس۔ اللہ، کتنے بجے سینے ہو راتی ٹائم؟ ہاں، بس 11، 10، 11 بجے گلاں کرنے، 12 بجے، تے 1 بجے، کوئی 12 بجے، کوئی 11 بجے۔ چلو، لہدا لہدا ٹائم ہے، جیلے بندے نیندر پئی جائے۔ گھر گئے اٹھی۔ میں جیلے نیندر می تساں پئی جائے۔ ہاں۔ میں وی سائی سینا، جیلے می نیندر پئی۔ اکثر کسے ویلے می نیندر نہیں پینی، کسے ویلے پئی جانی ہے نیندر۔ ماڑے نال وی ساری ہونا۔ تے چلو ٹھیک ہے۔ ہاں۔ ہن میں جاساں جی گھر۔ ہاں۔ تے تساں پھر گھر اچھے روٹی شوٹی کھایا تے پھر تساں ملاقات کرساں۔ تے چلو، ہن انہاں نال ملاقات کری رہے ہاں تے کیا آخنا چاہنے ہو تساں؟ بس یہ ہے ہی بس تکنے سننے کالج۔ ٹھیک ہے۔ ہاں، تکیا ہو تو گیڑا جی جناب۔ میں تو گیٹ کھول چھوڑیا، ویڈیو بناساں۔ میں چل ویڈیو بناواں۔ چلو۔ میں چلو ابو کو پچھی کہ نہ کالج نے کیا حالات ہیں؟ کیا حالات تو سن ویسے؟ نہ بس ٹھیک ہے، پیپر ہونے۔ بولو۔ ماڑے مڑے چینل کی لائک تے شیئر کرو۔ ٹھیک ہے۔ ہاں۔ جی جناب، میں تساں بانا چاہنا کہ چتر پانی نہیں تساں ہنجی دسی سی کہ اج ہنجی لگی ہے۔ تے ادھر بھی میں باغ وچ آیا ساں تے اچانک ماڑی ابو نال ملاقات ہوئی گئی ہے تے اسے بہانے اساں اج انجیر چا کرن گیا، کیاں کہ میں تساں پہلے بایا سی بھائی انجیر جدوں لگسی تساں دساں کس طرح نی تے پکی بھی ہے۔ ماشاءاللہ۔ واہ جی واہ، اے تکو جی کتنی بڑی انجیر ہے۔ تے ماشاءاللہ بڑی سوہنی انجیر لگی ہوئی ہے۔ تے اے وی ول بڑی ہے نا، نکی تے نہیں ہے، ول بڑی ہے نا۔ تے سورج مکھی نا پھول، او وی دساں۔ انجیر بڑی سوہنی لگی ہے، ہن ٹیسٹ کرنا کس طرح ادھر نظر کیا۔ واہ جی واہ، بڑے مزے نی ہے، مٹھی ہے نا، درمیانہ ذائقہ اس نا۔ یہ چاہ نے برابر ہی، چاہ نال پیو، یہ کھاؤ نا، بڑا مزہ آتا۔ صبح چلو۔ یہ عمران صاحب دا، یہ سارے پرنسپل، یہ صبح یہ کھانا، یہ چاہ ہونی، چاہ نے برابر۔ چلو، تساں کھانے ہونے ہو؟ ہاں، ایک دو کھائیے ڈوڈے، پھر چاہ پینے ضرور تو۔ لو، آخر کار اساں میں اج کھائی کندی آ، کالے نی انجیر ڈکنا لگیا سا کدوں لگسی۔ جی، اے تساں تکیا ہوسی ماڑے ابو بایا کہ ماڑے مڑے چینل کی لائک تے شیئر لازمی کری چھوڑیا۔ چلو، سبسکرائب نہیں بولیا، لائک تے شیئر تے بولی چھوڑیا۔ چلو ٹھیک ہے، تے جیڑا کوئی اس ویلے نواں آیا ماڑے یوٹیوب چینل پر، ماڑا یوٹیوب چینل تکنا ہے، اس کی چاہیے نا کہ ماڑے چینل کی سبسکرائب لازمی کرے۔ بس، تکن لازمی، تکن وی لازمی، تے اس نے تو بعد سبسکرائب لازمی کرن۔ کچھ لوگ میں ایسے تکے نے جیڑے ماڑی ویڈیو تکنے تے سبسکرائب کونی دینے۔ پلیز، جیڑا کوئی بھین بھرا نا، ماڑی انہاں نال ریکویسٹ ہے کہ او چینل کی سبسکرائب لازمی کری چھوڑیا کرن۔ پھر تساں آٹومیٹک ویڈیو لبھی جایا کرسی، جیڑا یوٹیوب کھولیا کرسو تساں۔ کرے نی واپسی ہے ماڑی جی۔ گیٹ کھولساں پھر جلیاں۔ جی، اج میں تساں سارا کچھ دسیا سی۔ باغ چلو دسی چھوڑیا تھوڑا جا، تے اگے پچھے نیاں روڈاں دسی چھوڑیاں نے، تے اڈے اپر وی گیا ساں، بہرا وی تساں دسیا۔ تے امید کرساں اج تساں ماڑی ویڈیو لازمی پسند آئی ہوسی۔ اتھے میں اپنے ولاگ نا اینڈ کرنا، ملساں کل نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ حافظ۔ بس۔